उस दैट टाइम खुले खुले हवा गाने लगी, गिटार सुनी, खुले हवा लगी, गिटार खुले मौसम दे, जब डे टाइम बस बाहर बाहर रो खत्म जगदा सूरज मरफ बकी भी ने जिनवर से करेगा ना ریئلٹی پختون آئی ایم پختون یا مونگ ویلی شو آئی ایم پٹان دا یو ٹائٹل دے داغی نو آئی کی بزر ٹولر سخیم چیرا مونگ پختون پختانہ یو مونگ کی کم کم کوالٹیز دی مونگ کم خوبیانی دی مونگ کی ریسپیکٹ دی مونگ کی بریونیس دی نو دا ٹول پتا ستا زیو ویڈیو کی فیمن واغ ویڈیو منی کار شروع چی شورو دی چونکہ ٹائم ڈیر زیادہ دی باقی دا پارا ماویزا لیک لیٹ پہ اپلوڈ کما لیکن چی یو منٹس کار پہ شوے دی او تری منٹس کار پار پہ دی آئے پر نو انشاءاللہ آگ بڑے ضرور شی او اس دے ٹائم کے زما وائی فائی تین دیزار ہو چونکہ بیجی تلے وائی فائی نا ودلتا ہسٹل کے ما کریم کم رائڈ بھی اگم بک کو تک جب مرگری جائے تزم نو ما دا ارادا وچ یار سنگ بجلی رشی وائی فائی آن شی جب ما سن نیٹ ہم نو وائی فائی آن شی بیا باز تے مرگری جائے تزم کریم رائڈ بک کم نو ہے کہ بلڈ شما او اس دا ٹائم کھلے کھلے ہوا گانے لگی گی تاسو نے کھلے ہوا لگی گی دن کھلے موسم دے جب ڈے ٹائم پاس باہر باہر رو ختم چہرہ دا سورج نور خمبا کی وی نم جنور سنگ دے گا نو بل مسئلہ دا شے تے چہرہ ا ایزی پیسہ باہر رکھے اکاؤنٹ کے پیسے بھی او ماسرہ پیسے سے نے بھی نو سلا نہ مت اکاؤنٹ دکان نہ ٹول بندو پیسے بکے نے بھی ہاں بس دا اناؤنسمنٹ تو انشاءاللہ زوس روانے گم فولی ڈریس ہم تیار شم او زب زما خپل مرگی فرینڈ زے تھا او تاسو چتا زے ما ہمیشہ اسی گے ماسرہ سام خیال ساتھ ہے ریلا فامان السلام علیکم